أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. صدق الله مولانا العظيم. أيها المشاهدون الكرام، أهلا وسهلا ومرحبا بكم. أنا عبد السلام معكم بالدروس العربية، دروس القرآن. اليوم السلام عليكم ورحمة الله وبركاته. والله صلى على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا اغفر وارحم وانت خير الراحمين. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. واجب الاحترام معزز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ویڈیو نمبر 21 منز جس نظر سورہ فاتح ام القرآن تھوڑا بہت ہیو چھ تات متعلق، و دویمس ویڈیوز منز وچھے سورہ بقرہ ابتدائی 5 آیات. ام مومنینن ہز سید ذکر سید بیرت چھے من من مومنینن ہز دلیل چھے، متقین ہز دلیل چھے، پریزگارن ہز دلیل چھے، فلات بہبودی والن ہز دلیل چھے. اور وانچو آیت نمبر 67 امی مقدس سورہ اتس وائن چاپٹر بیاک گسن شروع یمن دون آیے کریمن منز وانچ تمن لوکن ہز کات یتس واتن یمو لوکو حقیقت چھپو، یمو لوکو خدا اس نکار کر، یمو لوکو نالا تلا مون. تو بہرحال تمن لوکن ہز کات یتن اس چلن یمو لوکو سرکشی کر. تو اس وچھو کیا شو اللہ تعالی فرماون، ان الذين كفروا سواء، ان يجو حروف مشبه بالفعل it means definitely certainly surely يقينا، ان بيشك، ان الذين كفروا، الذين ون مبغري يجو relative pronoun اسماء موصولامز اور يجو تقریباً 8, 9, 7 times it has been repeated in Al Quran. Even me warning that today, inna allazina tim luk kafaru imo kufur kor imo hakikat chupau imo sarkashi kor. Inna allazina kafaru sawa un alayhim barabar shu tindi khatir عليهم ان پر تیمن پیٹ انذرتهم ام لم تنذرهم لا يؤمنون. تو تیم خوس نہیں تو تیمن تو خدای تعالی سن پیغام سی ڈرے تو یا نہ ڈرے تو ام لم تنذرهم لا يؤمنون. او تیم اینن نزوئی تی ایمان، وہ لوگ کبھی ایمان نہیں لائیں گے. بہرحال کیازِ تم آسان تیت خود غرض تیوت آسان تمہن عقل دول کورمت تمہن باسان اِسی ٹھیک اور یہ سا تم رت بوزان حقیقت پہ مبنی پروگرام بوزان تم اگر تمہن آل دود سمجھ تی تم چھپاون اور حق چھپاونس کفر کر ان الذین کفروا تم لوگ یمو کفر کور وہ لوگ جنہوں نے کفر کیا
سواء عليهم سواء نون ہے یہاں پر عليهم برابر ہے ان کے لئے برابر شتہیں جو خاطر آنزار تو ہم تم خوصنا ہوگ ام لم تنزر رہم یا نا خوصنا ہوگ ہشی کتا چھے لا تنزرم لا يؤمنون they'll never accept the truth تم اتنی کارن نظمی تھی اللہ تعالیٰ حضرت تنس پیغام رستی تنس مشنا سیمان بہرحال اللہ تعالیٰ اتنی سیٹیفائی گئی کہہ رہتا ہے تس کمچے انسان کس ہدایت کرن ہوئے اللہ تعالیٰ دونی من نظمی تھی ایمان کیا وان چکی اتان دلیل آتی یہاں سے سرپشی سویت یہاں دی گمان سویت یہاں دی تکبر سویت ہمیں نتیجی چکی اتان درامت ختم اللہ علی قلوبہم ختم پاسٹ انڈیفنیٹ مہر سر پہ مہر ہوا میں سکر مہر ختم اللہ میں کر مہر علی قلوبہم تہندن دلن پہ قلب ہمیں جمعش قلوب ہم وہ تہند دل اللہ ختم اللہ والا قلوبہم تہندن دلن پٹھائے مہر لگاؤنا والا سامیہم دینن کانن پٹھاؤ اس قوت سماعت ہوس حقیقت بوزنش اس قوت ہوس سائی بند کرنا سائی لاک کرنا والا ابسارہم اور اس تمن ویجن ہوس اس تمن وچن قوت صلاحیت ہوس والا ابسارہم گشاوتن ات صلاحیت وشنی کے صلاحیت اس پیٹھا اوپاد ترانو ولہم عذاب علی عظیم اور اہند خاطر چھو مہلک عذاب خطرناک عذاب داغ دن وول تو تخشن تلن وول عذاب اللہ تعالیٰ بچین ہم عذاب نش تو بہرحال یت من کی حروف یم زن ریپیٹ چھ گژھن قرآن مقدس واریاہ لٹہ کی حروف ون بہ ونکینس تہند خاطر ان یس گنت رپورٹ ان الزین کفروا اک چیز گھ تہد یاد تون ان مطلب کہ بے شک یقین لازمن ان بے شک اور انا اگر لیکھتا ہے انا تش بے شک پنچ فرق ان چھو وین وی اسٹارٹ دا سینٹینس ییلے عربی زبان من یا قرآن مقدس یا حدیثس من کان جمل شروع چھ گژھن یہ جمل کے شروع اس من چھ ان یوان لگاونا اور جمل کے مزس یہ جمل اس ان بی ان بیٹوین دا سینٹینس اگر ضرورت ہے اس لگاون یقینا یا بے شک تو تل چھ انا کرن یوز تو دایس تور مت فکر ان الذين امنوا جمل کو سٹارٹ یہ کو شروع ان الذين امنوا تم لوگ ایمو ان الذين کفروا تم لوگ ایمو کفر کر یہ کفر ہو شو پلورل چھو یہ چھ اکت سنم چلائٹ قرآن مقدس مز ریپیٹ گومت اور ان چھ گومت تقریبا شورای شت دوی شیر لائٹ اور انا یس مازس چھ ون ان بدل یخنا ترے ہاتھ تو دہٹ لائٹ چھ ریپیٹ گومت بہرحال ام پت چھ ابسار ہم ات مز یوان عذاب چھ گومت سات چھ لائٹ ریپیٹ سات 87 ٹائمز ہیز بین ریپیٹڈ ان القران ابسار چھ گومت 47 ٹائمز قرآن مقدس مز اور قلوبہم یا قلب چھ گومت اکت دوی تری لائٹ ریپیٹ شورش یا جی اکت دوی تری لائٹ ریپیٹ اور سم یہ ہم چھ گومت اکت چور لائٹ ریپیٹ بہرحال نتیج دراو یمن دوی نے آیا تا ناگر اسان او گور فکر کرو اس چھو تقریبا ز ساس تر ساس کو زیاد ہرو قران مقدس بیا کا تعلیم کر گو ان الذين كفروا سواء عليهم تم لوگ یم کفر کور تین دی خاطر شو برابر آن زارتا ہم آن لام تم خوص نائی ہوگ تو یا ما خوص نائی ہوگ آم لام تون زر ہم لائی امینون ایک ہی بات ہے ان کے لئے ان کو آپ ڈرائیے یا نہ ڈرائیے وہ کبھی ایمان نہیں لائیں گے دل نیور ایکسپٹ دا ٹروت اسی تی من کھرائی بھی آخ اسی من گمان چھو اسی من حقیقت چھپاؤن چھے اندر کینے گڑ گڑ چھو چلن اور ایم کوئی وجہ چھو تی ہندن دلن ناو کلوف ترانا کیا اللہ تعالیٰ چھ کنس کلف کر بلکہ کور اس سانو اعمال سان تکبر اور سان غلط سوچن سان حقیقت چھپاؤن سہن حقیقت چھپاؤن سوگ دین ختم اللہ علی قلوبہم ان کے دلوں پر مہر لگا دی گئی اللہ تعالیٰ نے وعلی سمعہم
ان کو جو قوت سمائی تھا سننے کے جو قوت تھی ان کے پاس اس کو بھی تالا بند کر دیا گیا اس کو بھی لاک کر دیا گیا والا ابصارهم غشاوت نور جو ان کا ویژن تھا دیکھنے کی طاقت تھی اس پر بھی پردہ رکھا گیا ولهم عذاب عظیم ولهم کیونکہ ان کے لیے ہے ومن زور این انگریزی میں بولتے ہیں لهم ان کے لیے عذاب عظیم خطرناک عذاب اللہ تعالیٰ سے دعا ہے کہ ہمیں وہ تمام امت مسلمہ کو اس دردناک عذاب سے بچائیے آمین وصلی اللہ علیہ وسلم محمد وعلیٰ علیہ وسلم